کودکان امکاناتشان محدود عضو پیوسته جامعه امروزی ما میباشند. دستگیری، کمک و مساعدت به حیات هر روزی آنها وظیفه جانی هر یک شهروند پاک وجدان و صاحب اندیشه می باشد. همساله سنه 3 دکبر در قلمرو جمهوری تاجیکستان روز بین المللی معیوبان گذرانیده می شود. در طلبخانه مهر و محبت از جانب تشکیلات نور امید در همکاری با تشکیلات بین المللی میس شرق و شبکه توانبخشی در سطح جامعه با اشتراک 80 نفر شخصان امکاناتشان محدود چهاره‌بینی خاطرمان برگزار شد. در تالار طلبخانه محصول دستان شخصان امکاناتشان محدود نمایش داده شد. چهاره‌بینی را حقوقشناس تشکیلات جمعیتی نور امید مقصوده حسن و افتتاح نمود. دستگیری مقصدناک اهالی نیازمند، طبقه های آسیب‌پذیر جامعه و خصوصا معیوبان و بی‌پرستاران توسط رسانیدن کمک سراغوی و خدمات‌های اجتماعی یکی از سمت‌های مهم سیاست دولت به شمار می‌رود. ابراز نمودند پیشوای ملت تاجیکان امامعلی رحمان در یکی از پیام‌های خود به مجلس عالی. تشکیلات جمعیتی نور امید نیز تصمیم گرفته است که از سال 2009 این جانب برای دستگیری کودکان امکاناتشان محدود و شخصان امکاناتشان محدود فعالیت خود را به راه مانده است. امروزه چهاره‌بینی تحت لایحه توانبخشی و دستگیری شخصان امکاناتشان محدود و شخصان آسیب‌پذیر و رشد سازمان‌های جامعه شهروندی در تاجیکستان برگزار گردیده است. مدیر شعبه کار با زنان و والی نزد مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکن روزیما شادی و در این چهاره‌بینی اشتراک داشت و سخن کرد. مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکن بر اساس دستور سپارش‌های پیشوای معظم ملت محترم امامعلی رحمان و راهنمایی‌های رئیس ولایت سوخت معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجب‌آی احمدزاده جهت حفظ اجتماعی معیوبان از جمله شخصان امکاناتشان محدود که یکی از سمت‌های مهم و افضلیت‌ناک حکومت جمهوری تاجیکستان است همیشه تدبیرهای ضروری می‌اندیشند. نسبت شما توجه حکومت جمهوری تاجیکستان توجه مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکن با رهبری رئیس محترم همه وقت شما در نظر ما هستید. سردار شرکت نقلیات مسافرکشانه رخش تاکسی در شهر پنجکن مفتون جورایف در برآمد خود اظهار داشت که ما به این قشر احتیاجمند جامعه منتظم دستیاری دراز کنیم. همچون رهبر تشکیلات به هر یکایک شما که امروز بهر انمین چهاره‌بینی برگزار گردیدنش سهم خود را گذاشتید اعضایان گروه میnnتداری خود را میرسانم و به هر یکایک شما در کارتان
дар фаъолияте ки имрӯз кору фаъолият мекунед муваффақият, бурбориҳо ва унвонҳои нав ба нав барои шумо хоҳонам. ширкати рахш таксӣ доимо дар бари шумо буд, ҳаст ва хоҳад монд. пайваста баҳри ҳавасманд кардани кӯдаконе ки дар ҳамин ҷо қарор доранд омода ҳастанд хизмат кунанд. барномаи консертии ҳунармандони бахши фарҳанг, тарбиятгирандагони кӯдакистонҳо ва хонандагони муассисаҳои таълимӣ хотири иштирокчиёнро шоду масрур гардонид. аз само чун меҳри олам зарраҳои нур бирехт, гул баромад аз замину бар сари дӯстон бирехт. даст пеши баргирифта мо мегӯем ассалом, нури дида тоҷи сар, хуш омадед меҳмонон.
بالادش شود پاندتر بالادش رسیدی به مراد ملت من مبارک شود ایدش کی وطنت ظلمی چشمانی من است دادی وطنت آبگینه رخشانی من است دادی وطنت آفتابی تابانی من است دادی وطنت در دل جشانی من است مرا وطنم تربیت بسیار بود مطلقی به خود نیک و وفادار بود در ماضی اقبال برایم شد پس کتابی است شدانی من است مادر جانی من ناببزن نام کارش رو خودن میکنم آسان نازی تنرش هزم کشانم او کچم رو بودی درونم بعد نیم ساعت شبت پور نانی با مزه دهان یا بخور شین دارم دادی جانی جوانم ده پایم بیدی به درد مردم تو از دولا به شیفانم اناری شیرین 100 دانه دارد 100 دانه آن یک خانه دارد فصل چه تصویر کردی؟ سکون میخورم تاجیک بچه شما را عاشق بچه این بچه تاجیک بچه شما را عاشق بچه ناز مکن دخترک عاشق لایق بچه راز مکن دخترک عاشق لایق بچه نازی تو بر جان من دل بری جانان من نازی تو بر جان من دل بری جانان من پشت لبانی تو خواه زیبکی دندان من پشت لبانی تو خواه زیبکی دندان من عاشقی زاری تویم یار بسویم نگر عاشقی زاری تویم یار بسویم نگر این بچه تاجیک بچه شما را عاشق بچه این بچه تاجیک بچه شما را عاشق بچه ناز مکن دخترک عاشق لایق بچه ناز مکن دخترک عاشق لایق بچه این بچه تاجیک بچه شما را عاشق بچه ناز مکن دخترک عاشق لایق بچه ناز مکن دخترک عاشق لایق بچه بازی کن خیمچه میان بازی کن خیمچه میان بازی کن بازی کن خیمچه میان بازی کن خیمچه میان بازی کن عاشقی سرگشته را خنده کنیم راضی کن عاشقی سرگشته را
عاشق لایق بچه ناز نکن دخترک عاشق لایق بچه این بچه تاجیک بچه شما را عاشق بچه ناز نکن دخترک عاشق لایق بچه ناز نکن دخترک عاشق لایق بچه این بچه تاجیک بچه شما را عاشق بچه این بچه تاجیک بچه شما را عاشق بچه ناز نکن دخترک عاشق لایق بچه ناز نکن دخترک عاشق لایق بچه. дар хотимаи чорабинӣ ба 80 нафар шахсони синну солашон гуногун дорои имконияташон маҳдуди ҷисмонӣ аз тарафи ташкилкунандагони ин чорабинӣ тӯҳфаҳои хотиравӣ супорида шуд. барномаро ба шумо омода ва пешкаш намуданд муаллиф Дилшода Ҳалимова, наворбардорон Хайём Ҷураев, Шоҳҳусайн Солиҳов ва танзимгар Хайём Ҷураев.